السلام علیکم، نئی ویڈیو دے نال ہک دفعہ پھر میں تہاݙی خدمت تے حاضر تھی ڳیاں۔ سویرے سویرے the time ہے، میں نکتا ہاں ورزش واسطے تے میں آکھیا ویور واسطے ویڈیو بݨاؤں تے ویڈیو شوٹ کرݨ واسطے تے میں خاص جاہ وی کشے کو نہیں، لیکن میں کیا کیتا ہی او اسٹوڈیو تہاکوں بعد وچ ݙکھیساں، لیکن میں جیویں ویڈیو شوٹ کریندا نا اپݨے ہتھ نال، یا میں ہݨ موبائل کیتا رکھا، او تہاکوں بعد وچ ݙسیساں کہ میں کیویں یوٹیوب واسطے ویڈیو شوٹ کریندا۔ ٻیا سݨاؤ، امید کراں سارے میرے فالوور ویور اکا فرسٹ کلاس ہوسن تے چنڳے اکا مزیدار جیہاں موسم ہے اڄ۔ تے بارش، رات ظالم بارش تھئی ہے، وئی نہ پچھ۔ بہت سخت بارش تھئی ہے تے ہݨ سویرے سویرے میں نماز پڑھ کے ورزش واسطے نکلدا ہاں نا، تے ورزش کر کے اوں دے بعد وت لازا کرݨ ہک ادھا گھنٹہ چا سماں، وت اوں دے بعد وت ٹردا وت اپݨی جاہ تے ونڄ کے اتھے کم کرنا، یوٹیوب والا جیڑھا کم ہوندا۔ تے ہݨ بہت مزیدار موسم ہے اڄ کل، تے ساراں کوں ہک میں ریکویسٹ کرینا کہ اڄ کل جیویں موسم تبدیل تھی ڳئے تے ہواواں تے بارشاں انہاں دا ہک او چلدا پئے تے میرے جتنے وی بھرا ہن انہاں سپیشل ہک کم کرݨا ہے کہ کیونکہ ہر کوئی اپݨے دے گھر دے اتے ہن سولر لائی پئے یا ایویں جیڑھا سولر پلیٹاں the system بݨائی پئے، تو انہاں کول اے ریکویسٹ ہے کہ تساں ہک تاں انہاں کوں صحیح منظم طریقے نال ایڈجسٹ کرݨا ہے یا کوئی فریم وچ لڳے ہوئے ہن تاں انہاں دے کول ایویں لاوݨا ہے جو نہ تلے ڈھاون تے نہ اوندے نال کوئی زخمی مخمی تھی ونڄے یا کیندے اتے ڈھاون۔ تے ٻہوں، کیونکہ سولر پلیٹ پاکستان وچ اکثریت ہر کیندے گھر دے اتے لڳا پیا ہے۔ تے کوشش کرو بھراؤ جو انہاں کوں ایویں مزیدار جیہاں ٹیٹ جیہاں ٻدھ چا رکھو یا کوئی فریم چا لاؤ، جیڑھا ولا ڈھاوے نہیں تے نہ کیندے نقصان نہ تھی ونڄے۔ چھوٹی جیہاں ڳالھ ہے، لیکن انشاءاللہ وݙی جیہاں مصیبت کولوں آپ کوں بچا سڳدے۔ باقی ہر شے اللہ دے کم، اللہ دے ہتھ چ ہن، اللہ دے کم ہن، بندہ کجھ نہیں کر سڳدا، لیکن احتیاط کرݨ بہت ضروری ہے۔ میں تاں انجوائے کریندا پیاں، چس آندی پئی ہے۔ تہاکوں او اگر تساں وی ایویں علاقے چ رہوݨا چاہندے وے تاں ساݙے نال ڳالھ کرو، تہاکوں ایڈریس ݙیسوں۔ چس آسی تہاکوں ایویں علاقے چ وزٹ کرو، تہاکوں اپݨا علاقہ۔ تے ݙوجھا اے ہے کہ اساں ویور کوں ݙکھاؤں، اساں کیڑھی جاہ کول ہیں، اے اڄ تک ݙسایا نہیں۔ اساں خیبر پختونخوا دے ہک ضلع ڈی I Khan, تحصیل پہاڑ پور دے رہوݨ والے ہیں۔ تے یہاں دے اکثر ٻولی سرائیکی تے پٹھان۔ میں خود پٹھان ہاں، لیکن سرائیکی ٻولداں، کیونکہ اکثریت ویور جیڑھے ہن، میں او سرائیکی ڄاݨݨ، تو میں آکھیا چلو سرائیکی چ ہݨ ولاگ ہوݨا چاہیدا۔ تے بس اڄ دا ولاگ اتنا ہئی، بہت زیادہ لمبا نہ کریندا۔ امید تہاکوں ساݙا ولاگ پسند آوسی۔ اگر پسند آئے تو لائک تے سبسکرائب چینل کوں ایویں ٹاپ آ لاؤ جو مزہ آوے۔ نیکسٹ ویڈیو تک ݙیو ساکوں اجازت، اللہ نگہبان۔